مرچی پکنک ایں، سالونک ماجدے و بچک ادا عبداللہ دکان ءَ نشتگ انت و مشورہ کنگا کہ ما کجام جاگہ برواں و چیزے گوشی کہ ما تاسا رواں، چیزے گوشی چکور رواں و چیزے گوشی ما سیدرا رواں۔ بچک اشی اوشتاتگ انت، گاڑی ہم چار چار اپ سائیکل آں، جاگہ تک فکس نہ کتا۔ ما روان دیما کوام جاگہ بی، تاس بی و شتریں وشتریں و ٹیم بی روگا انت و ماجد سالونک پکنک ایں، کلکان ایں، آصف لال ایں، عابد ایں، وسیم ایں، اسلام واجو ایں اور دیگر مردماں بشارت ایں، ساکم کریم ایں، درست ہمدا موجود آں۔ دیما پیش ما انو اتکاں تاسا۔ تاس ءِ آپا بچار ماشاءاللہ چو سک جہل انت۔ گلکان گوشی ما ادا جان شودیں۔ گلکان گوشگا کہ ہما جاگہ ما پکنک ایں، آ جاگہ جان شودگی آپ بہ بیت۔ انو ما اتکگاں تاسا، ادا لبزاں دو سریں، سے سریں، ما و نرویں۔ منا ترسی۔ ما ادا رئیں پادا ایر دیں۔ اگاں منی پوزیشن آ انت، منی حالات توکا انت، من رئیں۔ اگاں منی حالات توکا نہ، اگاں من گلکان بڈا بکن بہ با اودا دور بداں۔ وتار دور مدے۔ چونکہ تاسا مئے پکنک ءِ سنگت نشتگ انت و مئے چپیں کشا اسلام نشتہ بلوچ اور نارشت ءِ گرادوک من و غلام فرید آں۔ ماسٹر مائنڈ کوک من و اور آسے چیر دوک غلام فرید ایں۔ او چاولا اود گرادگاں، چمڑ چاولا پیش داریں کہ تاسے آپ بی the مزن ایں۔ ما یک مچینے بنائینتا، ڈور ایشے، ایشے۔ وہدے کہ ما شت کت نہ کناں، گڑا اے ڈورا زوراں، اے کینا زوراں، اے کینا زوراں چو راو دیاں۔ ما گندگا ہے نا؟ ایشے۔ مشکل آسان کتا، اے کینے تا آپ کاراں۔ اے سنگتانی کرا ادا ایر کنن نے۔ ایر کنن نے۔ ہما دیمترا رواں بارے سنگت چی کنگا۔ ادا تو نارشت گرادگا، من گرادگا و نارشتا۔ و دیمترا ما رواں ادا ماجد بھی موجود ہیں، سمیر بھی موجود ہیں۔ و شکے بنانے کا گوشتنی پچے کے واسطہ۔ و ماجدہ بھی ہم شکے بنانے کا سالونک بھی موجود ہیں مئے کرا۔ اور ساکم کریم موجود ہیں کہ گوشت پچے مردمے۔ او گوشت تل کتگا، شکے بھی مان کتگا۔ پدا ادا ما دیما اتکاں، چاولے ہما لٹ پر نگرانی درست من کنگا ہوں۔ بلے ہما لہتیں بچک وسیم بلوچ کرکٹرے، عابد حمید ہیں۔ انہوں چاول لٹ بوتا، بس چاولا مان کنگا ہاں۔ چونکہ لوئی ہما بریانی کہ ہستیں، لوئی توکا کو سنگ پر دات، نیم گھنٹہ کہ آئی چیزک ختم بہ بنت، بریانی تیار بیت۔ انو ما ادا اتکگاں ساکم کریم گوشت بھی پچگا انت و پدا گوشت کشا میں گونڈیں چیزے گندگا ہوں، گونڈیں شکے۔ اے شک ماہیے گیں۔ اے ماہیان گتا ملا پرویز کے دستے سرا و اور شعیب بھی گتگن گون۔ و ادا ما شمار پیش دارن کہ ساکم کریم گوشت بھی پچگا انت۔ اے گوشت وت تو اشیاں بوئے کنگا انت۔ و ماہی و گوشت بو مکس ہیں۔ من نزانی کہ کوامی بو بچینی، من کوامی بو وش بی۔ وقتی کہ پچی تیار بی گڑا من دوشی جہان اے بشود۔ من سک بریانی گرسے اے دومن پوچن چوش۔ چی گو وسیم جان؟ اوکے۔ ہاں، اچھا۔ اچھا، ساکم گوشتن چو سرینگا انت، اے وشیں بوئے کنگا انت۔ بلے من جان شودیں، مرچی اچی بکی ہرچی بے من شودیں۔ پدا دور کنگا ہاں، من و عابد حمید، برا بر، برا، برا۔ گوشیں بریانی تیار بوت و سنگت نشتگ انت اور ورگا انت، گلکان بھی ادا موجود ہیں گو۔ او ملا وحید دل ہیں، ساکم بازیں مردم اشیں، اے ورگاں پتکیں گوشت و بریانی ہے۔ سالونک ماجد بھی ہمیں دائیں، کویا سیڑائیں۔ ہاں، یا سیڑائیں۔ اسی دفعہ شعیب ہمیں دائیں ہو، ڈینکو۔ دوست ہم نشتگ ورگ۔ پکنک کتا، وتی منزل ءِ نیمگا، وتی علاقہ ءَ روگا انت، درسیں سنگت یک جاگہ بوگا انت و شما گندگا ات، درس نشتگاں یک جاگہ انت۔ پکنک کہ ادا تاسا مرچی ایر کنگ بوتا، سنگت یک جاگہ بوگا انت، دیم پہ تتکاں۔